جی ناظرین، مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ P T I the power show تھیوݨ ویندا پیا ہے۔ ساݙے نال کجھ نوجوان موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ کیا آہدن، انہاں دا جذبہ کیا آہدا ہے۔ السلام علیکم۔ ساݙا جذبہ آسمان کوں چھوندا پیا، ٹھیک ہے۔ اڄ ملتان دی تاریخ دا سب کولوں وݙا جلسہ ہے۔ جتنی شدید گرمی ہے، ہالے 4 وڄے ہے ݙیہاڑ دی، تساں جلسہ ݙیکھ سڳدے ہو، بھر چکے ہیں ٹائم۔ تاں انشاءاللہ جب خان صاحب آسن 8 وڄے، ایں گراؤنڈ وچ تہاکوں پیر رکھݨ دی جگہ نہ ملسی انشاءاللہ۔ اچھا، اے ݙسو کہ خان صاحب نے کیڑھا ایسا جادو جگایا کہ پورے پاکستان the youth Khan صاحب دے نال کھڑ ڳئی؟ خان صاحب نے ایں عوام کوں شعور ݙتے، ایں شعور دی وجہ کول اڄ پوری قوم جاڳ ڳئی ہے۔ ایہا سب کول وݙا تحفہ عمران خان دا ساݙے واسطے پیا۔ موجودہ حکومت کوں کیا پیغام ݙیسو؟ موجودہ حکومت کوں ایہا پیغام ݙیساں، جیڑھے ہتھکنڈیاں کوں تساں آئے پئے ہو نا، باز آ ونڄو، ورنہ پورے پاکستان وچ تباہی پھر ویسی۔ پورے پاکستان وچ۔ اسلام آباد دا اڄ اعلان تھیسی، ایں جلسے وچ عمران خان دا، انشاءاللہ پورا پاکستان اسلام آباد پہنچسی انشاءاللہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ P T I the power show تھیندا پیا ہے اور اڄ دے پاور شو دے وچ ݙیکھسوں کہ کیا پاکستان دے باقی پاور شو دی طرح ملتان مدینۃ الاولیاء the power show وی اونویں ہوندا ہے یا۔ جھوک ٹی وی وسیب دی آواز نال جڑے رہسو۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی